بيان إلى الرأي العام. بداية نرحب بجميع الرفاق والرفيقات الوطنيين الشرفاء من جميع المكونات لانضمامهم إلى هذه المسيرة التي تعبر عن مدى ارتباطكم بنهج أخوة الشعوب وميراث شهداء الحرية والديمقراطية لضرب الأمن والاستقرار بمناطق شمال وشرق سوريا. دولة تركي فاشستي سر اباشين وزابه ومدينة ام شرمزار دكن ام شرمزار دكن ام شرمزار دكن ام بيجا دولة تركي فاشستي يلو وابتوبو دكن يخو نكارن تجاري ما بنا عادي ونكارن تجاري بيج ما ما تنبكن روجو قو ستا إلى نبغى ماميا حتى إلى هنجي ما هنا أو قهرمان هنا أو شرزو زانا هنا تجاري إيرو ديسا داهولا جنگه دوالات روز و آگرده بتون دیله دخه دو وقت کی دا الهریشن تندروتین کو قرکرنا گل ارمنی بری 106 سالا تینه بیرا جهانه اودویجه دولتا ترک جهانه را دوی نامه دا دویجه بے مچاوا گل ارمنی، سریانی، کلدانی، آشوری مقر کرند دیروکه دا جار دیوا پیش چاوه جهان امی گل کرجی قر بکن. هذول صحابة.